بنا مرگشہ۔ ن٘ا لہ خسمسیدپا جو دینگنو کھیرے ن٘ا یا قصیدو تھونگما نہ، دی قصیدو بینگنو کھیرے حسینی ساز پو جو، حسینی ستودکھے یا حسینی با کا ینگ ہے دُوکتُوک خسمفن پا جو، دی حسینی او کھیرے حریب اِنسُوک ہنہ جو۔ حریب مِنتخ اِن جو۔ حریبی ینگ سی مِنتخ دُوکتُوک جو۔ مِنتخ پو حسینی اِن جو، حریب چی مِنتخ پو حجاز زیرید جو۔ جو، جو۔ حریب چی مِنتخ پو عجم پا زیرید یا دہنا یگا، دوگا، سیگا، یا پنجگا، چہارگا، پنجگا تک یود جو۔ جو، جو۔ دہنا شادیان یا مغلوب نوبت ژھانگ زیرید۔ نوبت زیرید جو، دے نوبت پو یا نارو سی ہا کھیونگمی حریب اِن جو۔ اِنہ جو۔ دی حریب پو ژا لا گٹ 15 یودپی اِن جو۔ اے حریب کُن میدپی اِن جو۔ اے حریب کُن لا طاق یودپی اِن جو۔ یا ستاق یودپی اِن جو۔ جو، جو، گٹ جو۔ گٹ، گٹ ستاق یودپی اِن جو۔ یا رگو یودپی اِن جو، حریب بدون یودپی۔ یا بدون یودپی۔ زیب مید یودپی اِن جو۔ دی زیب چن پو یا نوبت پو ژا اِن جو۔ یا نوبت پو ژا اِن جو۔ او گٹ کھو گٹ 15 یودپا نہ، اے حریب کُن ژھو دُوکتُوک جو۔ جو، دیو لا گھنٹہ 3 گو اِن نہ جو۔ ن٘تی نارو سی کھیونگمی دے نوبت پو یا زا 15 جو، دے حساب سی ہا دے گٹ 15 یودپی اِن نہ۔ یودپا نہ یا دی حریب پو سی ن٘تی یُول پو کارفے ہلا یُول ہلا ہلانگو اِن، ہلا ہلانگو سی ن٘تی گوپی عقیدی تحت تا جو اسلامی نہ اِن جو بونچھو سی نو۔ بونچھو سی یُول پو سترونگ سے یاد۔ سترونگ سے یاد۔ بلا بنچت گامی شی دار نہ سترونگ سے یاد۔ زیرید ناروس پو ن٘تی تا گونگوے ہی یا سالی یا لونگو ریاقسی، ریاقسی جو۔ دینگ نو دی حریب پو ژھا سے کھیونگما نہ دے یار بلغ ہی یودپی بلا بنچت گنگمہ سی یُول پو سترونگ سے یاد زیرے۔ نہ دے نوبتی حریب پو دو کھیونگما جو۔ دو کھیونگما نہ چو پونگ کھونگ لہ فیسپا۔ اونگا جو دو یودپی اِن جو۔ دے جق لا کھونگ لا یا شزدے بزدے یودپی اِن جو۔ چِک پو تا کھونگ لا فیوک چِک مِن مِن جو۔ مون کُن لا جو۔ مون کُن لا جو۔ اے چِک پو یا لو نیسپا خسُومپا خلاوی مِن مِن جو۔ مِنما نہ دو کھونگ لا دونو مِن مِن، مِنما نہ کھونگ دے خلنگبو ردبسے کھودا تقسیم بے اِن۔ بخشش۔ دے بخسپو کھونگ سی یا ڈیانگ ہیوقپی اِن جو۔ نارو سی جق۔ یا جق لہ تھوبفی بخسپو ہیرے ڈیانگ ہیوقپی۔ جق لہ دے خلنگبو دے ڈیانگ منی ہیوقپی دے بخسپو جو لو نیسپا خسُومپا خلنگبوی بخسپا لہ میدپا ہیوق۔ ہیوق مین۔ چھوغو بانگ پو ہیرے ڈیانگ گو دُوکتُوک اِن جو۔ ژھُنژو برابر چھد گو دُوکتُوک جو۔ اِن جو۔ دے نہ دو بے علاوہ مون جمال لا بخچس کھیونگ مِن جو چو پونگ سی۔ یا جق لہ گونچا۔ اور تھوت زیریدپا جو، گوپا تھوت چِک مِنپا دو گنگمہ یا کھونگ لا تھوبچس یودپی اِن۔ نارو سی جق لا کھونگ لا بیبجن 15 ریرے مون ژام یود نہ جمال لا بیبجن 15 رے، 15 رے، 15 رے۔ جو، جو۔ یا دو ژوخپو دوسے کھیونگ کھن ژھنگ مِن دُوک جو، دو کھیونگ نہ چو پو کوہن ژھنگ مید جو۔ جو، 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 بخشش۔ ونہ جو محترم پو یری فیاقپو لا جو دوسے دی حریب کُن ن٘تی نو دی تاثیر چی لوقسے یودسُوک جو۔ ونہ دی تاثیر کُنی ہور تخفہ مین نہ یود مید جو دو ینگ کسل چِک یا حریب کُنی سا جو، دی مِنتخ چِک کھئی ایشن چی ینگ فیاقپو کسل بی جو۔ یونگ سانگ وجہ چی گے موقع کول بین زیربو یا تخفہ دُوکتُوک جو۔ دو خاص دیونگ نُو نہ ذکر، چھوغو ذکر، ژھُنژے ذکر زیرین حریب چی یود جو، ذکری حریب نیس جو۔ جو۔ یا چِک پو نمزو تھنگسے یود نارے، کھور چُکپی اِن نارے، دے ذکری حریب پو کھیونگ مِن۔ جو، جو۔ تھنگسے نہ کھور چُکپا لا۔ اِن جو۔ یا کھورے یود نارے تھنگ چُکپا لا، یا اے ذکر حریب چِک پو کھیونگ مِن نہ جو۔ دی اے ذکر حریب کھیرے غا یودپی اِن لو جی، ذکر حریب غا یود زیرے جو کوسپی جو۔ ن٘ا لا خبر یودپو نیس کوسپی اِن جو، چھوغو ذکر، ژھُنژے ذکر زیرین جو۔ بوا اسفندیاری فچوسپی اِن زیرے ن٘ا لا کوسپی اِن جو، شوق شوق بیسے تھو مید جو، جُوک لا فچوسپی اِن لو جو، کھوسے۔ یو ذکر حریب چِک اِن پو لو جو، دو لا غا بیسپی اِن پو زیرے جو، کوسپو جو۔ بوا اسفندیاری فچوسپی بلتی حریب نیس یودپی اِن جو، چِک پو میون ژھانگ زیرید جو، دے حریب پو لا۔ جو، جو، جو۔ اے چِک پو سترقپا رگوفچوس زیرید، دی نیسکو بوا اسفندیاری سی کمپوز بیاسپی اِن زیرے، ادانگ لا یو ژھربونگ کھہ نہ یو کوسپی جو، بخشش جو۔ گوانہ دی ذکر حریب پو چِک پو نمزو تھنگ چُکپا لا، چِک پو کھور چُکپا لا جو۔ یا دو اِن۔